تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، على فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم، بدا أعوذ بالله من الشيطان الرجيم. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. وقال الله تعالى وإنك لعلى خلق عظيم. قال النبي صلى الله عليه وسلم إن خياركم أحسنكم أخلاقا، أو كما قال النبي صلى الله عليه وسلم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم ارحمنا ولا تسلط علينا من لا يرحمنا. اللهم آتك رقابنا ورقاب آبائنا وأمهاتنا وإخواننا من النار. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام وأذل الشرك والمشركين واليهود والنصارى في كل مقام. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربيانا صغيرا. واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين.
مسلمانا نبی سن بن فدائی چھ نبی اس پد فدا سور جوانی چچھ دن عالمس در سے حقیقت چچھ دن عالمس در سے حقیقت مگر کران چھکھ عالم چی کانسا گدائی کران چھکھ عالم چی کانسا گدائی لکن ان لکن کیوت سور حقسی لکن دکھ نا پایا میں مصطفی لکن دکھ نا پایا میں مصطفی واجب الاحترام نظمائی جمعیت اہل الحدیث جموں کشمیر ذمہ دار حلقہ جمعیت ہاضا واجب الاکرام سامعین محترم و مکرم اللہ تعالی سند بے شمار حمد و ثناء تعریف و تحمید ست ایسن بیش بہا درود و رحمت درود و عظمت کائنات کس رہبر آدم رہبر کامل محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بوزنک تو بوزناؤنک شون کے نس کردار اور بوزن کیا بوزناؤن کیا یت اجتماع سندر شیر اکس حد بستحت اکس موضوع استحت اکس عنوان استحت علماء کرامن لب کشوئی کرن خطر ذمہ داری عائد کرن آمس بوزن تو بوزناؤن یہ مطلوب اللہ تعالیٰ ہن کر تعریف پنس کلام مبین سندر بوزن والن مگر تہن کر کے اوصاف تہن کر کے خد و خال تہن سے کر کے کوالٹیز اللہ تعالیٰ ہن بیان یل سورۃ الزمر شپڑ تو چھ پڑھ مت لکھ مت تو اش اشار رب فرماون فبشر عباد پس دیو بشارت بندن قمن بندن الذین یستمعون القول یمین بند کت بودن ول بنی یمین بند کلام بودن ول بنی بوزن چھ مطلوب مگر اب فرمان فبشر عباد پس دیو بشارت بندن الذین یستمعون القول یملوک کات بودن ول بنی فیتبعون احسنہ بودک مگر امپت کرک فالو بودک امپت پک پت پک بودک امپت کرک اتباع قاتھز احسانہ یہ روت یہ صحیح یہ پادر یہ مبنی برحق دقیق اشار شکران مجید دیوان سری بودن آون ول حکن پدر بایت کینتن حک اسبیت اسیت کینتن حک خودغرضی اسیت کینتن حکن پنن مفادات اسیت کینتن حکن پنن اغراض اسیت مگر یم بودن ول آسن تم چھن رت کنسی ہن بوزن من ان تسلیم کرن تم چھ پرخاون اس کرائیٹیریا
يستراكر يسميران الله تعالى ناتاكو مولوي انور سري پڑي ورحمة الله سكوشر پڑ سمجھا پتون بے انشاءاللہ یت متعلق سكوشر پڑ سمجھا سكوشوانا سكوشوانا عالمان پیرن فقیرن یا امیرن کر کلام مہیو طالب علم استن عالم استن کہ تیلی عالمان پیرن فقیرن یا امیرن کر کلام تول بر قرآن سنن تیچھو میاں آرے سہی ایم سنس تی کاتر آلا نائس ایم سنس تی واتر آلا نائس کت سک کتاب سنت سک وانی ایم سنس نر آلا نائس تیم اسمو تعلق من تیبن آئیس ایم سن وات گلت ہر جز مزان معتبر آسیم سن وات گلت ہرگز مزان معتبر اوستن تس ریش تسبی جب دستار سی اوستن تس ریش تسبی جب دستار سی انیل بوز پت کیا کو فیت تبیون آسنا ام پت بنیم اتباع کرن ول رچرس پدرس حقس یمن چروب دیون عزت و وقار بے سرٹیفکیٹ رب کیا فرمان اولائک الذین ہداہم اللہ و اولائک هم اولو الالباب رب فرمان ہدایت یافتہ گئی تم یم بوزن پچ پزرس پہ گھن عمل پارا یم گئی تم یمن ہدایت چکر ذات ذل جلال حضرت اللہ یم گئی تم یمن عقل وول چکنرا انٹلیکچوئل چکنرا دانا شمار کر دانا بیان کر ذات ذل جلال حضرت اللہ پدر کیاش پدر شو اسلام پدر کیاش پدر شو فرمان محمد رسول اللہ اخلاق آسے ہیچن ام خطر تشو کتاب سنت کردار آسے ہیچن ام خطر تشو کتاب سنت معاملات آشد زامن ام خطر تشو کتاب سنت پروفیسر ہٹی چھو رقم تراس تمن چھو اسلام چینجڈ دا فیس آف دی گلو اسلام چھو واحد سدین یم دنیا کو رخ کر تبدیل یم دنیا کو طرز حیات کر تبدیل یم دنیا کو لائف سٹائل کر تبدیل او دا تام کیا اس مسلمان کیا غورن ہز حالت انسانیت جھالت اخلاقی طور کچھ گراوٹ قرآن مجید چھو مختصر تو جامع الفاظ اندر بیان کر میں اس نے ونی تام پتا یہ میں عنوان چ یہ تھی لج میں پتا ونی کی سمے طالب علم آسن کے حیثیت اللہ تعالی ذہن سندر ترائے اخلاق کے حوالے تے کر بیان کرن چ کوشش تو کر جو غور کرن چ کوشش قرآن مجید چھو مختصر تو جامع الفاظ اندر والن کیا فرماون وکنتم علی شفا حفرۃ من النار انسانیت جہنم کس بٹھس تاں وچ انسانیت اس اوسن کن جائے کردار نظری یوار گفتار نظری یوار رفتار نظری یوار یہ اس انتہائی زیادہ کمزور انتہائی زیادہ وحشی انتہائی زیادہ دردنا انتہائی زیادہ کمزور مگر واپس آئے انسانیت آئے بقول مولانا حالی شو کی جائے ون پنس مسدس مس دبن کئی تھا گوڑا بڑھانے پہ جگڑا کئی تھا پانی پلانے پہ جگڑا یوں ہی روز ہوتی تھی تکرار ان میں یوں ہی روز چلتی تھی تلوار ان میں کنسیون گوڑ کیا چھو دوڑی مزبر اوٹ کنسیون اونٹ کیا چھو گوڑ چون تریش اپٹس قتل گاسن آخناز زناز ترناز حق
تو بد انسان قتل اللہ اکبر حالت کیا معاشرس آو اخلاق درس دینے با اخلاق پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم درس کیا دیت نخ انہی اس اشارہ کرن سون عالم ارشاد احمد تانترے المدنی حفظہ اللہ سارنی علماء تویسان میسان کرن پنن حفاظت پروردگار دبنو سیرت جگس کتاب پارن پوزش اللہ تعالیٰ ان کو پانے آئیڈیل بیان لیکن کیان لکم فی رسول اللہ اسوتن تہندے خاطر چھ ماڈل تہندے خاطر چھ نمونہ آیو سو چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہند شنگن تہند وتھن تہند بہن تہند کھیون تہند چون تہند کناؤن تہند پکن یہ سوری چھ تہندے خاطر ماڈل یہ چھ تہندے خاطر نمونہ اتھ اندر ا کتاب لکھمس سید ابو الحسن علی ندوی جو حنفی عالم گزرو سید ابو الحسن علی ندوی یہ گزرو 1999 اس مس کنو شت نم نم تس مس یم دو ابن باز گزرو یت وری اسندر یم وری ابن باز گزرو تمی وری گزرو یہ بڑی صغیر کالم سید ابو الحسن علی ندوی رحمت اللہ ہیکہ اس ڈفرنس آف اپینین مگر الٹیمیٹلی وی ریپرزنٹ ہم سیلف ایز مسلم آخر کار چھ ساری مسلمان یہ تو شاید ونکن کس دور اس مسلمان یونائٹ روزنی چھ تقاد یو تو اس نے شاید کن دور اس اندر کیا دی الکفر ملت واحد شکل چھ باطل پیش کرا تر ویٹو پاور یکجا شام حمل کر امریکہ روس برطانیہ مختلف بہانے بنائے ملک شام حمل یمن حمل فلسطین حمل عراق حمل تھی وچن حالات کیا پتہ ون حمل کرنا پتہ آس گو غلط تاریخ پڑھن پتہ ون آس گو غلط گوڑی مسلمان زخمی کر گوڑی مسلمان قتل کرن شہید کرن ام پتہ ون آس گو اس گو غلط عراق اس کو حمل لچ بد کرو گڈن شہید پتہ ون پتہ ٹونی بلیئر ون کرسی پہ پسر ان لائن پتہ یل کرسی پہ پسر آو لائن پتہ ون یل کرسی نی ہس پتہ ون دپن ہے غلط گو اس اس نے کہن ایویڈنس اس اس نے کہن سالڈ پروف اس اس نے کہن جسٹیفیکیشن اس اس نے کہن کی جواز اس ہکاو عراق اس حمل کرت گڑ کورو حمل گڑ دزک افضل گورو ہس پھس پس چھون پی چتم برم دپن ہے اس سگو غلطی جلدی گئی کیا دے افضل گورو ہس پھس دنس منز گئے جلدی پام گڑ دیتے ہس پھس پت ون کو ون گو یشیم یم چھ ایک سک سیکنڈ تے کار تو چھ پرمیٹ لکھم داوی چھ بہ یم الفاظ استعمال کر یم چھ ایک سک سیکنڈ تے کار یم چھ ایک سک پرد تے کار مگر مسلمان گریو یو تا یش ایک سک پرد تولا پرد چھ تولا مسلمان گریو یو تا یش ایک سک دشمن بنن مسلمان گریو یو تا یش ایک سک چوگل کھاو مسلمان گریو یو تا یش ایک سک سک ملاقات کلام برداشت کر اخ مسلمان چھ اپر شبات بدلاو دعوا شاسن معاف کر جو میں قال اللہ قال رسول اللہ اللہ اکبر اللہ اکبر دعوا شاسن خبر کیا مگر ایشن پانوین سلام کرنے خاطر تیار کلام کرنے خاطر تیار شاس فرمو محمد رسول اللہ گبر میں تو جو یاد عزیز میں تو جو یاد شفیق میں تو جو یاد پڑھ جو تو شو پڑھ میں لکھ میں ابو داؤد پڑھ جو کتاب الادب امام احمد ان تیون مت پنس مسند سند امام احمد ابن حنبل رحمت اللہ ان اول الناس بالله چھو پتا رب العالمین نک کچھ ساری خوت نزدیک تو خاروت اللہ تعالیٰ ہس نزدیک ہا کو چوانی خمیہ بوانی چیہ مگر فرمو محمد رسول اللہ اللہ تعالیٰ ہس نزدیک چھو لکو من سوئی خارول کس ہس من بدعہم بالسلام یس یمو من یوڑے ایسے پہل کرن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ
یس یور آس مگر تیتہ تکبرن رٹمت گمنڈن رٹمت اکس اخ برو کن گزرنے خاطر تیار سلام کتھے نتیج درو برابر اردہ شیت ستوج مثال کر قائم یل ایسٹ انڈیا کمپنی ہندوستان آئی پتہ کور یہ ڈوائن اینڈ یہ کورمو مسلمان یہ کورمو پتہ یل وی اہل حدیثس تہ ڈوائڈ اینڈ رول سہ گا کامیاب ام آپ ہسا کرزو میں بس کت وننس من تیزی پہمت مے کرزو معاف پتہ یل اہل حدیث تہ ونڈن من گا کامیاب میڈیا ٹرائل تو اہل حدیثس خلاف میڈیا وار تو اہل حدیثس خلاف سسٹم تو اہل حدیثس خلاف باطل تو اہل حدیثس خلاف ساری دپن یم کت پٹ کرو کمزور نوجوان زندانس اندر بند جیلس اندر بند یہنز دعوت کت پٹ رکاؤ ام سات کیا شو ضرورت ام سات کیا شو ضرورت ام سات شو ضرورت سوئی کردار یو سورہ فاتحہ سمجھ کر بیان چا اخلاق کس کردار والذین ما هو شد وعلى الكفار رحماء بينهم هو هلکے یارا تو بریشم کی طرح نرم ہو ہلکے یارا تو بریشم کی طرح نرم رزم حق باطل ہو تو فولاد ہے مومن یم چن پانے کی سخت اوش پیٹ مشت زرناون خوطر تایار یم چھے کی سب سنگ سکھست دکھ سندر اکار تو بقار یم اون کردار کرن پیش ضرورت چھو انکرس یت علاقہ چھمین گزرش بیسیت طالب علم بیسیت عدنا درجو خادم یت علاقہ چھمین گزرش ماضی سے سبق حاصل کیجئے مستقبل کو مل بیٹھ کے اکٹھے تعمیر کیجئے مستقبل تعمیر کرنے کے لیے حالات آپ کو آگے آنے کی باضابطہ طور پر اعلان کرتے ہیں اپیل کرتے ہیں ماضی سے سبق حاصل کیجئے ہم کیوں ان حالات سے گزر گئے ہمیں کیوں وہ دن دیکھنے پڑے جو دن ہم کبھی پسند نہیں کرتے ہیں مزید دیکھنے کی یم دوست مزید چھن وشن پسند کرن راہ تہ آز تہ روزو پگہ تہ انشاء اللہ ضرورت اس پزی قطع پن پان دن کمزور رشتس مز پیش کر گبر مین عزیز مین شفیق مین کرن تھوڑا غور کیا سید ابو الحسن علی ندوی رحمت اللہ امش لچھ کتاب تک ناؤ سیرت رسول اکرم صلی اللہ علیہ عالمی انعام یافت کتاب چھے سے گیرے رحیق المختوم چھے نا ام بغیر تش آز سیرت مختلف کتاب یمزن اعلی پیمانس پر چھے لکھنا تم ہے کیک سے مطالعہ کرے ات کتاب اندر شی لکھن دبن کوفل اگدراو ہجرت اس کرم جناب محمد رسول اللہ کوفل اگدراو مکہ المکرمہ پہ یمن چھ مدین کن خزرن ہن سودا کرو مدین کن خزرن ہن سودا کرو ات کوفل اندر چھ مرد تہ ات کوفل اندر چھ مستورا یل کوفل مدین نزدیک ہو یم بیٹ مدینس نبر کے دبو گنڈت کرو اس خانہ ریسٹ خانہ آرام ام پت کرو اس پراپر مدینس مز پنن قدم پیش سٹی مدینس اندر پنن قدم پیش گوڑ کرو اس خانہ آرام اشی تھیک می یمو دیت خوم یم بیٹ مدینہ منورہ اس نبر کے ونی اس نے امیک حدود شروع گنی یم چھ ونی خامس اندر بیت مستورات یم سویت آس تیم آس اندر کئی یم اس مارد دیا برکا یم نشاو صاحبا یہ تنس خوم گارن والو یہ تنس تشریف تھاون والو تو اکت بٹھائی ہو یم ون ایسائی مکت المقرمہ پر اش مطلوب اس کرو مدین کن خدرن ان سودا یہ منس اونٹ کی سو یہ منس واریا جانور یہ من اونٹن من اس اخ اونٹا یہ اس وزل رنگ یہ اس پسند دی دو ام سای بن کر ام سای بن کر اونٹ استا یہ سای بدرا اونٹ زن بیوٹی من روب
یم ساتر ایم اونٹس کر تھا دبن اخوانی اونٹس کو تا شکومت ایمو دبز یو تا شکومت وو باری خضر ترو باری خضر سبجی باری خضر ایم خود کم دیادا ایم کر اونٹس تفت درا اونٹ ایم سائب غین ایمن اونٹس ان قومت وصول کرن مگر ایمن سارنی بیوٹ رو بیم چنہکن کلام کرت یلیم صاحبن نوٹ نیو ایم بدلگیم پانون تدود کرنے اختلاف کرنے میں نے رو داو خیال سے روزی خیال دبن خومس اندر کنیوز بڑ موج آخ یہ بڑ موج یلی من پنگن کفل والن اند اختلاف گئی وچن یا ایمن قریب دبن گبرو مکریو اختلاف میں ترو خوم اندری امیس رویس کن نگرہ میں چھو دیون دل گو ہی روئی گیسا سن پس جو یہ روئی گیسا سن یہ نہ کرے غلط کیے میں ترو خوم اندری نادر یتنا اس آج شوانن فیس اس دی انڈیکس آپ ہے میں ستراؤ اندری نادرہ میں باسیو یوروائی گیسنا آسن امان تس خیانت کارن وال یہ پڑھنا وینیو سوانن اس وانن یو ہے ارشاد صاحب عبداللہ بن سلامن بزواز دے بزن نا یا ایوہ الناس ابشو السلام لوکو سلام فالو یو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ کروام مگر عبداللہ بن سلام کرم پانے بیان دبن ونیوس میں واز بوز میں مترو رویس کن نظر میں دس دلم گوہی روی شو اخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن میں گو اندری اثر میں دو بیش پزور پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اشی گفتگو کارن یہ بڑا موشی دپن موت سے گبرا لڑے موکریو گبرا اختلاف یمی صاحبن سون اونٹ نیو میں شو باسن یہ شو امانت دار یہ کہنا ہے سید غلط کی پت گزرو گنٹ ز گنٹ گزرے یا شخص آو دبنی یہ تھنس کفل رکاون والو تون دون چکم سمل نمت آناز ونی حکومت کو تکومت چو بار ترو بار یم گئی تم ترو بار خضر یا کوئی تا کلو خضر یا خوار یا کنٹل کوئی تا اوش یا سو گئی و تم خجور اخبر دسویم صاحبن علاوی کیا جو دپنیم چوامی دیور بطوری مہمان بچوز مدینہ سندر روزن یہ بردی زیمن میز بنی اندر میانی طرف میانی آرا یل یہ شخص یہ تنیر نیس کر اس پتکن سوار اشہدو کباللہ ایس خدر واتن آبن والے سوال چھ رب سن ایس کرد با خبر سون اونٹ کم چھو ملنی موت یہ لوگ واپس ونی ایم تون اونٹ ملنی سویگو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اکبر خضر یس بیستوری میزبانی پیش آئی کرنے شن میانی طرف ہے یہ پیش کرنے وال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بواندہ ہے جان و دل و صبح روئے معطر عنبرین واللہ علم روئے بوچھا شبون روئے مبارک معنبر موئیگے سوئے مبنگر کدے پا کس نظر الترا وہاں آبو سراسر درد گم مشرا وہاں آبو بونہا چشم لوسم میرے وانی چھزالی دور رکا آتشن وانی علاج یہ گو انا ور پھرا ککا گفتگو بوز درودو رحمتِ مولا تمن سوز
امی اخلاق مبارک نو کائنات سندر بلڈ لیس ریولیوشن ترووہن گزراندن اندر چھ اکساست پنس دوترفان مارنی اوان اجوس نا تلوار بے دریک چلاونی اوان اجوس اخلاق سید غورن ہن دل زیننا آج جو ہماری حالت بنی خود اخلاق سے بعید نظر آ رہے ہیں ہمارا اخلاق اس حد تک نظر نہیں آ رہا ہے کہ غور زین ہو خس اسلام چو ہمیشہ پرکشش اسلام چو ہمیشہ اٹریکٹو اسلام چو ہمیشہ ان چیلنجبل یس کت ون چون اسلام چیلنج اسلام چیلنج مسلمان چیلنج اسلام ان چیلنجبل اسلام کردار دسلام گفتار دسلام اخلاق دہ ہمیشہ اپریشیبل اپلیکیبل تب ہن زہی داغ دار کر اب علامہ اقبال کی جائے اسلام خلاف انگشت نمائی کرن اسلام چن بذات ہی کمزور مگر اس اسلام کو نمائند نوہٹ مسلمان خانیارہ مسلمان ڈاؤن ٹاؤن مسلمان اسلام آباد مسلمان بارہ ملک مسلمان اس نمائند اسلام بنو چانہ تو میانے ذریعہ اسلام بدنا اسلام چھ پن تعلیماتوں کن بدنا مگر اس اسلام ریپرزینٹ کرن وول یل تم تم سن حالت وچن جمی تعلی جموں کشمیر واریہ تعمیر چل تھی تت مز حصہ دار تہنس تپے تہنس تہذی تہنس تاس روپے خان خان پوری کرم اللہ تعالیٰ کرو دنیا اندر تہ برکت آخرت اندر تہ سرخ روی امین یورپ بہ سک دہ اکس ذمہ دار ست جمیت سٹا تھکاوٹ مے دس ہے چائے پیالہ چمو ام دن کن جائے اس گھر وار ولو ہوٹلس کھسو کھتے اکس جائے ہوٹلس مولوی تھسو ات مز ون بہ مزہ آیا اوتر فون کران دپن ہے بہت اس دہلی مز جامع مسجد طرف تتس بہن پہ گوس بہترس ہوٹلس من بت دن مس چلان چون واز دن ات و نفرا دن ہے کم سن ماز بزن سہ اتر دہلی تم کھو ہوٹلس من کپر تہ کت فکر تار تم کیا کھو ہوٹلس من کپر مے دس اب کپر کھن چا غلط غلط اگر کپر مولوی صب کھی غلط کورنس ہیل گارا بہانا بہانا بس دے چائے کپ چمو مے دس ادکے دن ول تل کھسو ہوٹلس تو کھت ٹریڈرس یہز ایسوسیشن یم زانن من السلام علیکم ورحمۃ اللہ کر سلام ہے مولوی صاحب تو کیا جاتا ہے بچا بچ گٹ سے جواب پہ من دو چائے پیالہ چبو بار میں دو کہ تو ہی کہ دو یہ مت چھپایا میں دو کہ نا کہ تم دلیل چھکا دل دو کہ آج شنی نیبرم بزنس مین یم شی یت اسمس بزنس یہ کمس تام سری نگر اسلام آباد بارہ ملک مسلمان پیروڑ پیروڑ ہند مسلمان پیروڑ کت اخلاق معاملات دپن دپن کیا دلی دپک یمس اس یم سن بکاو خبر بہن لچھن اتروان لچھن اچدان لچھن اوسمت وار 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 چواتنومت کاشر تاجرن ڈائن لچھن پہ ومت ایسوسیشن والن دے بلائے لگو ڈائے لچ جان تو بہ دان کو نظر دوبارہ یمان بشیر بہن لچھن یا تروہن لچھن اگر میں ڈائے لچھ ون واپس ترہن مگر کشیر کن وچان تم سی اگر صبح دپو نمائند اسلامک سہ مان مانس اگر تمس دپو صبح اس فرمو صادق المصدوق پیغمبر محمد رسول اللہ فرمو التاجر الصدوق والامین مع النبیین والصدیقین والشہداء پریس رکس من دعا شکر اس پریت رکس من حنفی بوئے اہل بیس بوئے مالکی بوئے دعا کر کیا ونن اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین
الضالين شنو كار پروردگار پسی منگن میا وسو دوات تمن لوکن واق یم انام یافتن یمن پٹ چون انام رب دیون سورہ النساء سندر جواب دپن بون کومن چھ میا کرمو دینام انبین والصدیقین والشہداء والصالحین مگر امس تاجرس اللہ تعالیٰ دیون بزبان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشارت لمن جز تاجر الصدوق والعمین یس پزور تاجرس یس امانت دار تاجرس یل پگا قیام دو جنت تو جہنم فاصل گس پروردگار یت جماعت اس کر جنت الفردوس سندر جائے سان اسلافن کر جنت الفردوس سندر جائے ونن والن تو بودن والن کر جنت الفردوس سندر جائے آمین یا رب العالمین اجتماع اندر چھ گرم کرن برداشت بس ٹارگیٹ اکوئے جنت گھ دن پروردگار بیچا کی گرس جہنم نش گھ نجات یہ گرس فرمو غیل صبح فوصل گس اعلان گس یل سورہ یاسین چھ پڑھن ات گس اندے قسم کالو اک جمع جیون سلام قول من رب الرحیم بے جمع جیون ممتاز الیوم ایھا المجرمون اک جمع جیون پای پر رب العالمین سن طرف سلام بے جمع جیون مجرمو تو نیرواز الگ تو شوکر مزنا فرمانی دنیا ساندر شیٹن ورین ست جہن ورین پنتان ورین آگو آگر یہ جوچ کان تھوڑ دکن چو شکو سمتنا فرمان بیاگو یل اولین و آخرین آسن دیا یل جماعت محمد الرسول اللہ صلو سلو اللہ میں اقبال چھوکی جائے وہاں اختلاف وہ پننی جائے کا چکا کیا دبن ور حسابم رات بینی نا گزیر عرش والی یہ امت کین ستھن ساسن چھت سے کرمس یہ خوش خبری نصیب آتا تم ترائیت سے بلا حساب و عذاب جنت اس پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمو پت کر میں بے دعا پروردگار اتمز کر عذاب تمو فرمو پرت ایک سوچ چھ بے ستت ستت ساس یہ صحیح حدیث جتا کچھ خیال ہے گوڑنے کس حدیث سے اندر کیا فرمو ستت ساس شتیم یمن بلا حساب عذاب جنت اس دی جائے پروردگار مگر دعا مگ چھوئن تمین غم خار پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار اتمز کر عذاب دعا قبول کرنا کس کس ستاو اجازت دن یمن ستن ساسن کس کس بے ستت ستت ساس ایک صحابیان یل یہ بوس دون دعا کریو نغس یمن ستن ساسن مستاون پروردگار اقاشا بن محسن رضی اللہ تعالی عنہ دعا کرو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار یمن یار تھاون یمن ستن ساسن اند دعا کر قبول یت پروردگارن بیا وقت گیا کھڑا دون میں نس حق سن ارتی کریو دعا فرمو سبقت نی اوکاشا سبقت نی اوکاشا رضی اللہ تعالی عنہ اللہ اکبر یہ گیسے آگ جماعت جنت اس بیال جماعت گیسے مجرمان اندر شمار اللہ تعالی دین ایسے مجرموں نشنا جا امین یا رب العالمین مگر یسی پزیر تاجرن ہن جماعت ہے تو چھو تجارت کرن والی یسی امانت دار تاجرن ہن جماعت ہے فرمو خیمن دی پگا اللہ تعالی ہم سایدین ینا اس دو حسرات تشمل چنا کر ینا تماوس ہے چاہتا میں سو تو بچ طالب بیٹ خرم نتاہم گناہور یہ تماوس نفوس قدوسیم یہ تمام صحابہ کبارن رضوان اللہ تعالی علیہم اجمعین حافظ ابن کثیر رحمۃ اللہ
رحمت اللہ علیہ ابن کثیرن تہ اونمت احسن البیان وال تہ اونمت تمہ صحابیس متعلق اس بار بار اوس یون در دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ٹھے حالت متغیر گمس کیا دلیل کیا لات بے سانس خدمت اسندر دبن ونیک تام اس نے مے سوال زن سندر سوال مگر از وچ مے سوال یا رسول اللہ انی ذکرت موتی و موتک مے پیو پنن موت یاد بے تہن موت اگر اس ونو موت اس گئی بد اعتقاد ہتا میانے بایا اگر میانک بد اعتقاد نہ چھک تو تی بوئی یہ اعتقاد چھ صحابن ہن تمون اس پیو پنن موت یاد بے کم سن موت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اد گبر میون موت پیو یاد ون کے دلیل دنیا چھس گچھن بے قرار یاد جلد تہس خدمت اندر زیارت سس مشرف یا رسول اللہ مگر یل بہ مارا یل تہ تہ پی موت ست ملاقات کرن ام پتہ یل فیصلہ گژھہ اگر مے تہ دیت جنت پروردگارن وچ عجزی کیا ہے سد وچ دون دون نماز پڑھ اللہ اکبر پچھنے سلام کرن خاطر تہ تیار گژھن من گچھن مے اورے سلام تہ اگر مے تہ دیت جنت پروردگارن مگر بہ ماوات تہ من درجاتن پٹ فائز اس میان دل قرار میان چشم منون شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ فسکت عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاموشی کرم سن سوال بوزت معلم کائنات جناب محمد رسول اللہ خاموشی کر خاموشی کرنا پت پہرا گزرو ہنا گزرو تو آیت گئی نازل ومن یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین دہن بے قرار جواب یا رسول اللہ دہز یار جواب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر سون ہمسائی گی شے مطلوب تیل شروب دپن اطاعت کرزی ربس اطاعت کرزی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت مولوی صاحبن تہ چھ ووتمت کاشر سندر بوزو ون منگن چھس مالک الملک سب ہر دم کریما گنج فضل کیا گسی کم دعا چھس منگ کریما گنج فضل کیا گسی کم کیا قیام سا دو پن دیدار ہاؤ مگر ولین سار نئی ہمسائی تھاؤ ولین سار نئی ہمسائی تھاؤ الہی باغ دل شاد یا رب شاد کرتم آج تھی پتھر پیمت بازار پار کر دل نا شاد یا رب شاد کرتم دوتر وری کشیر تے عید الفطر تے عید الاضحی وجنس پروردگار کرخنا یخ مظلوم قومس آزادی عطا ہائخنا امن و شان تے ہن بہار ہائخنا خوشی ہن بہار آمین یا رب العالمین دل نا شاد یا رب شاد کرتم مگر یس تاجر پزیو یس تاجر امانت دار امیشو بشارت بودناوا
تراون بشير پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یت کرز تجارت سندر پدر یت کرز تجارت سندر امانت دوری ان کردار پیش انعام کے دی اگر نفع ملیت کمی اگر یت کمی مل نفع مگر پگا دی نفع پگا دکت گو ولتن زور نفس ما قدم قیام زدو پگا دی نفع پروردگار کیا دی نفع التاجر الصدوق والامین مع النبیین والصدیقین والشہداء یلی یت اسد بدر سان تجارت کرب امانت داری سان تجارت کرب ہمسائی کی دی پگا کمن سے النبیین والصدیقین والشہداء اشو سوترو اشو بدلو اسی شو نمائند یلی اسی بدلو یہ جماعت بدلے یہ تا اہل حدیث آز ممبرشپ چٹن وچھن اندر چھ اہل حدیث اگ زمانو زبن اس تو اچھو ایم اے عربا سور امام کس امام اے گبرو یاد اسا تو ایزو پنن تاریخ دپن اسی علی عبدالغنی شپیانی گزری ساری پڑیو رحمت اللہ یلی عبدالرحمن نوری گزری رحمت اللہ یلی نور الدین گزری رحمت اللہ یلی عبدالرشید طاہری گزری تیمان اسی من ایم اے عربا دپن اسی علیم چور گزرن اہل حدیث کیا کہیں مگر تقدیر اللہ تعالیٰ سنز تدبیر اللہ تعالیٰ سنز تعید نصرت آج شی یک جماعت سٹیکنگ حق علماء مدنی آج شی یک جماعت سٹیکنگ دائی حد بیتر حد سلفی علماء الحمدللہ آج شی چورن پنچن ورین اکور پرن بنات ساندر سن کور آز میانی زلچ کور اللہ تعالیٰ کریم سارنی کورن پرد پوش امیس میانی کوری شو چورنی ورین اللہ تعالیٰ یس پنن تائید نسرت تاون شامل اخشی چورن ورین استاد از بغیر حافظ آبانن پانے کرن حبز کلام اللہ اکبر دیشی چورن ورین اندر دہ پاک کتاب تالیف کر الحمدللہ مگر گوبر میں یل اس یمو ممبرشپ چٹمش یم جماعت سے واپس تچ یم نہ چٹمش تیم کی سائن بھائی ارے بھائی ہمیں کسی سے گلا نہیں ہے شکوا نہیں ہے ہم سب مسلمانوں کے خیر خواہ ہیں ان کی تو بات ہی نہیں ہے یمن اللہ تعالی ہن ایسے پد منہج سلف صالحین سے وابستگی تھمس تمن ہن خود شیخ خور خا اهلا وسهلا ومرحبا صدر جمعیت اہل دی جموں کشمیر پروفیسر غلام احمد بٹ صاحب المدنی حفظہ اللہ یمن چیز یہ اجتماع اندر آو بغت کرن اللہ تعالی کرنی ہن قدم تی قبول سن قدم تی قبول امین یا رب العالمین اور سوتی آئے محترم مفتی عام نظم تبلیغ جمعیت اہل دی جموں کشمیر محمد یعقوب بابا المدنی حفظہ اللہ اہلا وسهلا ومرحبا اللہ تعالی کرین ہن قدم تی قبول یمن تی کرین عزت و وقار عطا امین یا رب العالمین یتہ اس وین کنس واپس تہ چھ اگر یتہ زس اخلاقی طور مستحکم تہ مضبوط دمو پنن پان پیش کر یتس کال سم نماز پڑھ یتس کال اس کرب پنن یہ گفتگو سمیٹ گبر مین عزیز مین اگو رسول صلی اللہ علیہ یا گئی از جماعت تیار کر جنابی نبی برحق صلی اللہ علیہ تیمن کت اخلاق ہوس اے گبرو عزیزو شفیقو یمن منز من با آک تمی شناو معاز ابن جبل سری پڑیو رضی اللہ تعالی یمیس یوڑ چھو فرماون رسول سرس کیا چھس فرماون یا معاز واللہ انی احبک اے معاز رب سندرینے سے محبت چھی کر جناب محمد رسول اللہ اللہ اکبر ایمو صدا یا اردہ ورشون مت ایمان تریترو یا اردرو ورشو گزرے مت کساس معاذ ابن جبل رضی اللہ اردہ ور ایمان ان پت تریترو یا اردرو ورشو گزرن معاذ ابن جبل رضی اللہ تعالی انو کچوری اسلامی حسیوان تروہ وری یا اردہ وری یا صدہ وری یہ میں اس اسلام اس میں حسیوان اللہ اکبر اخلاق کیا ہو اے مساز گارا واجنی اس اخلاق کیا ہو میں گارا واجنی اخلاق کیا ہو ام دنیا دبن یہ ام دو میں دویا گارا واجنی نشکو اس نشوری آسی
یس یہ دویم آسے یمس نش بہ مر گزرت اسس آسان آمت دپان بس زہ اک سز حاضری اندر یمس نش بہ پن وقت اس گزار بیس گھر واجن ہندس کمرس اندر نہ تریش چن گومت نم زہ تم سندس کمرس اندر ودو کورمت امہ موجوب کہ مے دپ یما گمس ست حقوقن ہز پامالی مے ما پریس پگہ ورس یمس خاندار تریش ہندس خاندار ہندس کمرس اللہ اکبر ام یلی کردار ہو کائنات ام یلی اخلاق ہو کائنات روایتن اندر آمت یل پگہ قیامت من سارنی جمع کر پروردگار اس تھوین پنس سایس من جائے پروردگار یل عالم تمع کر پور عالم تن جمع فرمو عالم سردار ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ ماز ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ آج پگہ عالم ہن سردار ام سن رفتار عالم برہ برہ تیوتہ تیز فرموک یوتہ تم ات سن کنفلس کش کران ات کنفلس اس رفتار یوتہ آس قیامت اندر عالم برہ برہ رفتار ماز ابن جبل رضی اللہ تعالیٰ عنہ یہ کم سے گوبرا اخلاق اسلام سد باگر گرے سد باگر کمزور گئی سون دنیا رفتار رکو سون وزن گو کمزور کم سیک پنس اسلام اندر کمزور پنس اخلاق اندر کمزور اس ونکن ٹائٹل موضوع عنوان سارن یہ برمحل تو برموق یوتام نا اس تبدیلی توتام حالات اندر تبدیلی یہ نا بدل عالم اسلام عادات ونکس اطور ونکس اخلاق ونکس غفتور ونکس رفتار ونکس سہ نظر سہ پنس وراثت منفی نظر ست بہ یل بدلو یہ حالات بدل امے خطر جمعیت اہل حدیث سرگرم عمل یت پروگرامس سوئے دہ زرے ترے ٹور ٹور پروگرام آرگنائز کران تاکہ سدرو عوام تدرے مگر یہ گھس نو روز صرف نشستم گپتم تو برخاستم تام محدود ام سی گھن سان اخلاق اندر تبدیلی یہ سان عادات اندر تبدیلی یہ بدلو کائنات حالات تدل اس دی کامیابی کامرانی ذات ذل جلال حضرت اللہ جل جلالہ جل شانہ اللہ تعالیٰ دین تہ مت بوزن پتہ عمل کرنو توفیق یمو دعا خاطر حکم کور اڑن واجد بیمار اڑن بچہ بیمار اڑن مال بیمار اڑن گھر بیمار سارے بیمار کرن شفائے کامل شفائے اجل کرن اللہ تعالیٰ اللہ تعالیٰ کرن مسجد آباد کرم والے خانہ آباد یت علاقس کرن آباد یت کن نوجوان کرن حفاظت بزرگن کرن حفاظت محترم فاروق صاحب پلن پن گھر کن ہند طرف 300 روپیے اللہ تعالیٰ کرن یہ نظر